السلام علیکم بزرگ صاحب۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑ ئے؟ شکر ایں واجہ، تو ڈاڈ وش ئے؟ شکر وش ایں الحمدللہ۔ ترا کجام گواتا انگو آورتا؟ واجہ ما زانے سکیں غریب حالت مردمے آں۔ نوں ما اتکاں ادا کوہ تئی کرا، تو ہر ٹیم کوہ چلا زکات کش، کوہ بازار نیائے۔ تو منی واسطہ وڑے بکن واجہ، ما سکیں غریب حالت مردمے آں۔ بلے۔ ہاں۔ تو پیسرا چے کار کتا؟ ما کار کتا پیسرا، منا گاڑی کوئی ہستا، منی چانسا شو بارڈر بنی کو۔ بنی کو۔ چاراں باریں تو حساب چاراں۔ ہو۔ کہ انچو پندا اتکگے دا۔ ہو۔ حساب چاراں۔ بلے۔ ہو۔ ترا چی لوٹی گڑا، گاڑی لوٹی؟ منا واجہ گاڑی نہ لوٹی۔ آں گڑا چی لوٹے؟ منا واجہ تو انچی چیزے بکن کہ ما یک برا چہ سیر بباں۔ بلے۔ منی واجہ تو زانے چوکاں، ہاں۔ منی واسطہ کوہی سہر کا من بدے۔ کوہ سور بکنا؟ ہاں۔ بلے۔ ہاں۔ کجام ایں پیش در، کجام کوہ سور بکنا؟ واجہ آ کوہ۔ بلے، پیش در۔ واجہ آ، مستر کن پیش در۔ آ کوہ نہیں، بیا پیش دار مستر۔ کجام یک سور بکنا؟ واجہ آ کوہ۔ اے وہ کسان ایں، بس ایں ترا؟ اے واجہ ہو دراج مزنی۔ پکا بس ایں؟ ہاؤ۔ بلے۔ بس ایں ترا؟ بس ایں واجہ منا ہو۔ پکا بکن؟ ہاؤ، ہاؤ، بس ایں واجہ۔ شریں وڑا جا۔ شریں، شریں واجہ، مہربانی تئی۔ شابو منی بلائیں کوہی سہر کو۔ منی حالاں واجہ شیخ محمد شیا دگہ کوہی پرما۔ بلے باز ما پرگی باز سہر با۔ چہ بغیر پدا مرچی چو دپا نہ کپی۔ دگہ کوہی مشا سہر کن۔ یا پرگی مردم۔ واجہ بزرگ۔ واجہ۔ ہاں۔ تو دگہ کوہی من سہر کن بدے۔ ترا ما ٹیما جست کو، من گو ترا بس ایں، تو گو من بس ایں۔ ہاں، واجہ من چوک چوری باز زانا۔ شریں پیش در کجام یا بکنا، اشیا آئی اقوام یا؟ ہاں، جمپا، سہرکا۔ اشیا؟ ہاؤ۔ سہر بات ہے۔ ہاں، نو ترا بس ایں؟ نو منا واجہ بس ایں، ہاؤ۔ بچا مردکار۔ ہاؤ۔ اے جنگلے، منی ٹھکانہ باز ایں عبادت ہے۔ ہاؤ۔ ما روگا، من ترا پیسرا ہم جست کو، من ترا انو ہم جست کنا۔ ہاؤ۔ ترا پکا بس ایں، نو منا اجازت ہے؟ ہاؤ، واجہ نو بس ایں۔ اجازت ہے۔ مہربانی واجہ، اجازت۔ مہربانی۔ واجہ بزرگ، واجہ بزرگ، واجہ بزرگ۔ ہاں واجہ۔ ما اتکاں تئی کرا۔ ہاں۔ تو کو من سور کتن داتاں۔ بلے۔ تو ہمیں لنکوکا من بدے۔ ابھی لنکوکا ترا بدے؟ انہ واجہ ما غریب حالت مردم، لنکوکا من۔ ابا، اے لنکوکا چی سور نہ با۔ انہ واجہ بزرگ۔ واسطہ چلا لوٹی، سجی زندگی میں کوہ گوازن تو لنکوکا نہ۔ نہ واجہ بزرگ من بدے، من کا۔